السلام علیکم ناظرین، امید کرنے آں سارے خیریت نال ہوسن، دعا ہے اللہ پاک ساریاں کی اپنے حفظ و ایمان ہی رکھن۔ تے ماڑا ناں آ اشان نشائی قادری، تے تساں تکنے پے ہو کشمیر پیراڈائز ولاگ یوٹیوب چینل۔ سب تو پہلے نئے اچھنے آلے جتنے حضرات ہیں، انہاں اگے ریکویسٹ ہے کہ چینل کی سبسکرائب کرنا تے بیل آئیکن کی لازمی پریس کرنا، تاکہ اساں جیڑی نویں ویڈیو اپلوڈ کرساں، تساں کی نوٹیفکیشن اس نا ملی جاسی۔ تے اس تو بعد جیڑا اساں نا اج نا ولاگ ہے، او ڈگار ٹو چمیڑی۔ چمیڑی بندیاں کی پتہ ہی ہوسی اکثر، جنہاں نہیں پتہ انشاءاللہ انہاں کی اساں اج دسی اوڑساں۔ چمیڑی چھوچ تے تقریباً بندے جاننے ہوسن۔ چھوچ بازار کولوں سائیڈ پر ایک روڈ جانی ہے، چمیڑی جیڑی روڈ جانی ہے۔ انشاءاللہ تساں کی پورا وزٹ کرواساں چمیڑی نا۔ تے امید کرساں کہ تساں کی ویڈیو پسند ہے۔ ولاگ نا آغاز کرنے آں تے تساں اساں نال رہنا۔ اساں پہنچی آئے آں جی ڈگار بازار وچ۔ اے تساں کی ڈگار بازار نا تھوڑا جہا وزٹ کراساں۔ ہاں جی ویورز، تے اساں پہنچی آئے آں بندریاں۔ تے جیڑے ادھر نے رہنے آلے بندے نے، انہاں کی اے پتہ ہوسی کہ اگر چھوچ جاؤ یا چمیڑی جاؤ تے تساں بلو آلے رستے وی رستہ جانا، بلو جنڈالا۔ اس نا وی تساں کی انشاءاللہ کسے ویڈیو وچ اساں وزٹ کرواساں۔ تے اج اے رستہ کیونکہ تھوڑا شارٹ ہے، اس وجہ تو اساں اس رستہ آئے آں۔ تے اے تکی سکنے ہو، اے سامنے جیڑی او سائیڈ آلی جگہ ہے، او جگہ بندریاں ہے۔ تے اساں اس سائیڈ جانا ہے، اتھوں اساں مڑی چھوچ جائی لگساں۔ تے او وی تساں کی نال انشاءاللہ دسنے جاساں کہ کڑی کڑی جگہ ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ ہاں جی ویورز، اساں پہنچی آئے آں چھوچھے آلے ٹکے پر۔ تے اے اگے جیڑی گڈی جانی پئی ہے، اے چاچو اے لگنے ہن ماڑے، خلیل ناں ہے انہاں نا۔ اے انہاں نی گڈی ہے۔ ماشاءاللہ، اے بڑے ہی اچھے تے بڑے ہی پرانے ڈرائیور ہن۔ تے انہاں نا ایک سٹائل ہے ماشاءاللہ، اے بانہہ باہر کڈی تے اے گڈی چلانے ہن، اس تے تساں کی دسنی وی ہوسی بانہہ انہاں نی تھوڑی جی۔ تے دعا ہے اللہ پاک انہاں کی سلامت رکھن۔ تے اے جناب، اے بوہڑ ہے، بوہڑ ہی نے درخت ہے نا اے۔ تے اس جگہ کی آخنے ہن چھوچھے آلا ٹک۔ تے اس نظارے تکی سکنے ہو اس جگہ نے وی۔ اے بہت ہی خطرناک جگہ ہے، اس جگہ کافی ایکسیڈنٹ ہوئے ہن۔ ایکسیڈنٹ ہونے نی وجہ ہے کہ جگہ سوڑی ہے۔ تے مطلب اگر اگوں کوئی گڈی آئی جائے تے تساں کی کراس ہوئی جانی ہے، پر مشکل نال کراس ہونی ہے۔ تے ہن کوئی قدرے حال تھوڑی جی ماڑے خیال وچ بہتر کیتی نے، تھوڑی جی کھلی کیتی نے، کیونکہ کافی ٹائم تو بعد میں اس رستے آیا ہاں۔ تے لگنا یہ ہے کہ تھوڑی جی اس کی بہتر کیتا نے، کہ جس طرح پہلے ہونی سی اس طرح نہیں ہے۔ تے بس اس تو بعد اساں ہن پہنچی جاساں چھوچ بازار۔ ہاں جی ویورز، تے تساں کی جیڑا بوڑی نا درخت دسیا آ، او درخت کافی پرانا درخت ہے۔ تے بڑے بندے بانے ہونے سن کہ پہلے پہلے دور وچ جسلے پیدل سفر ہونا سی، گڈیاں موٹر سائیکل نہیں ہونے سن، الے اس جگہ پانی نا ایک مٹ ہونا سی۔ تے اتھوں بندے جسلے جانے ہونے سن، نکلنے ہونے سن، پانی پینے ہونے سن۔ اس تو بعد اس ٹائم ماڑے خیال وچ ہوٹل وغیرہ وی کونی ہونے سن، تے اس وجہ سے بندے کھانا پینا گھروں بائی آنے ہونے سن۔ پھر اس جگہ اچ بہی کھانا پینا کھائی تے پھر اپنا سفر نا آغاز کرنے ہونے سن، اگے جدھر جانا ہونا سی انہاں۔ تے اس بعد اے وی تکو ماشاءاللہ بڑی خوبصورت جگہ ہے، بڑی پیاری لگی ہے جگہ، تساں وی تکی سکنے ہو۔ تے اساں ہن بس پہنچی آئے ہاں چھوچ بازار کول۔ ہاں جی ویورز، تے اساں پہنچی آئے ہاں، جیڑا کراس تساں کی میں بایا سی، چمیڑی جدھر روڈ جانی ہے، او اگے جیڑا ہے او چھوچ بازار ہے۔ تے اساں اتھوں ہن رائٹ ہوئی جاساں، سجے ہتھ ہوئی جاساں چمیڑی روڈ اپر۔ تے پہلے پہلے اے روڈ وی بہت زیادہ کچی ہونی سی، مطلب پہاڑ ہونے سن۔ اس ٹائم ادھر جیپاں وغیرہ چلیاں ہونیاں سن، اے کاراں وغیرہ، اے کیاری ڈبے، اے جیڑیاں گڈیاں ہونیاں سن، اے کونی چلیاں ہونیاں سن۔ تے ماڑے خیال وچ کوئی 1.5، 2 سال ہوئے ہن کہ اے روڈ پکی ہوئی ہے۔ تے اے ہن توڑ اتھے اگے جیاں پکی ہے ہن۔ تے اس تو بعد چمیڑی ایک اور بہت ہی خوبصورت جگہ آ۔ تے اس نا وی تساں کی اساں نظارہ دساں انشاءاللہ، بہت ہی پیاری جگہ آ۔ تے انشاءاللہ امید کرنے آں تساں کی پسند ایسی، تے تساں اساں نال رہسو تاکہ تساں کی پتہ لگنا رہسی کہ کیڑی کیڑی جگہ آ۔ نال ویڈیو تساں پوری تکنی ہے تاکہ تساں کی پتہ لگے رستے ہی جانے آ، چمیڑی جانے واسطے رستے ہی کیڑی کیڑی جگہ اچھنی ہے۔ تے تساں اساں نال رہنا۔ ہاں جی ناظرین، تے اساں پہنچی آئے ہاں چمیڑی، تے انشاءاللہ تساں کی اگلا اس نے نظارے وی چیک کرانے ہیں انشاءاللہ، تساں اساں نال رہنا ہے۔ ہاں جی ویورز، تے تساں تکی سکنے ہو کہ بہت ہی خوبصورت پانی ہے ماشاءاللہ۔ اے تکو روڈ اپروں گزرنا پیا ہے، بڑا اے خوبصورت جا منظر ہے، اے تکی سکنے ہو۔ بہت ہی خوبصورت منظر ہے ماشاءاللہ۔ اے میں تساں کی پہلے وی بائی سی کہ ایہہ جے خوبصورت خوبصورت نظارے تساں کی کدھرے ہور نہیں لبھن گے، ایہہ جے نظارے تساں کی کشمیر چ لبھسن۔ تے او تکو گڈی ماڑی کھلتی وی ہے۔ تے تساں کی کورا ادھر ایہہ جے نظارے نہیں ملن لگے۔ ایک ہور خوبصورت جگہ ہے، تے میں سوچیا تساں کی اس جگہ نا وزٹ لازمی کروایا جائے، تے تساں کی اس جگہ نا وزٹ کروانے آں، تے تساں اساں نال رہنا ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے۔ بڑی خوبصورت شخصیت نال تساں کی ملوانے آں۔ تے اے ماڑے نال ہن جناب چاچا جاوید صاحب۔ تے انہاں کولوں حال چال انہاں نال پچھنے آں۔ برابر۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہی؟ الحمدللہ جی، اپنی سناؤ۔ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ تے اس جگہ اچھی تے کیسا لگا تساں کی؟ بہت اچھی جگہ ہے جی، بہت خوبصورت جگہ ہے۔ کشمیر نی بہت اچھی جگہ ہے۔ بالکل جی، اس نے کوئی شک نہیں کہ اتھے اساں آئے آں تاں بالکل ایاں سکون ہے اس جگہ اچ۔ تے اور سناؤ، تے کیا کچھ ہوئی رہیا اج کل؟ اج کل موٹر سائیکلاں نا کاروبار آ جی۔ تے اج کل کہڑا کہڑا موٹر سائیکل تساں کول؟ 25، 19 ماڈل، ٹھیک ہے۔ 20 ماڈل، اس طریقے موٹر سائیکل اچ اچھے جانے رہنے۔ ایک کل بیچیا، 20 ماڈل۔ اچھا۔ بہت اچھے طریقے نے بکی گیا، اچھے پیسے آئے جی۔ ٹھیک ہے، تے ہن کول کہڑا ہے؟ اور 20 ماڈل ہے۔ 20 ماڈل، تے 20 ماڈل بیچنا؟ جی، بیچی اوڑساں۔ چلو ناظرین، اگر کوئی موٹر سائیکل گھننا چاہنا تے اے چاچا جاوید ہن، تساں اتھے ساڑے نال کانٹیکٹ کرسو تے انشاءاللہ انہاں نا نمبر تساں دئی اوڑساں۔ تے اگر کوئی گھننا چاہنا تے اس کی لبھسی موٹر سائیکل، ماشاءاللہ بڑی اچھی کنڈیشن وچ ہے۔ میں ٹرائی کرساں اس نا وی تساں کی ویڈیو وچ تھوڑا جہا کور کرساں۔ تے اور اس تو علاوہ جناب کیا کچھ ہوئی رہیا اج کل؟ اور بس یہ کم، موٹر سائیکل وغیرہ، باقی اللہ تعالیٰ نا شکر ہے، فرسٹ کلاس ٹائم گزری رہیا، شکر ہے رب ذات نا۔ ٹھیک ہے، تے تساں واسطے تھوڑی اسپیشل، تساں واسطے ریکویسٹ آئی سی، وسیم حسین صاحب جڑے یو کے تھوں ہن، اس تو بعد علی ریحان قادری صاحب کوٹلی تھوں، کہ جاوید صاحب کی تساں لازمی ویڈیو وچ آننا آ، تے انہاں نے بارے تساں کیا کوئی اپنے خیالات نا اظہار کرو، انہاں نے بارے کیا کچھ بانا چاہنے ہو؟ بہت اچھے بندے دوئے، یعنی کہ بچے بہت اچھے، اللہ تعالیٰ زندگی کرن۔ تے جس طرح وہ چاہنے ہو، انشاءاللہ کوشش کرساں، چاہنے، ٹائم کڈساں، انشاءاللہ جتھا جی ہوئی سکیا۔ بہت بہت شکریہ جی تساں، اللہ پاک تساں سلامت رکھن۔ تے جاوید صاحب آخنے ہن کہ انشاءاللہ اساں ٹائم دیا کرساں سوہنے چینل کی۔ اج فرسٹ ٹائم سا تے انشاءاللہ نیکسٹ ویڈیو چ انشاءاللہ اچھا کر۔ انشاءاللہ اتنا کوئی کرساں کہ دنیا خوش ہوئی جاسی۔ بالکل جی، ماشاءاللہ، مکی انہاں نی گلاں بڑیاں پسند آئیاں ہن تے باقی کوشش کرنی چاہیے انسان کی کہ اچھے طریقے نال لفظ کو ناں یاد رکھے۔ باقی زندگی ہونی بھی ہے چاہیے تو ہونا اے سارے بندے کی چاہیے کہ کوشش کرو جتھا جیاں تساں ہمارے چینل وغیرہ تکنے ہوئے ہو، کوشش کرو کہ اچھے طریقے نال تساں زندگی گزارو، کسے نال کوئی کسے قسم دی زیادتی نہ کرو، اچھے طریقے نال کوئی کچھ بائی بھی جانا، کوشش کرو اس کی برداشت کرو۔ اگر تساں برداشت کرسو، رب نی ذات خوش ہوسی۔ باقی رہیا معاملہ تساں نے جانا زندگی نا، وہ اچھے طریقے نے، اے زندگی اچھے طریقے گزرے تے اگر فوت ہو تو اے بھی کوئی یاد رکھنا پچھے۔ ماشاءاللہ، بہت ہی اچھیاں گلاں بائیاں نے چاچو جاوید نا۔ دعا ہے اللہ پاک انہاں سلامت رکھن۔ تے اج انہاں آخی اوڑیا کہ انشاءاللہ ساڑے چینل کی ٹائم دیا کرسن، انشاءاللہ شغل میلہ وچ تھوڑا لے کرسن۔ تے اس تو بعد امید کرنے آں کہ تساں کی اساں نا اج نا جڑا ولاگ ہے، او لازمی پسند آیا ہوسی۔ تے جتنے وی اور نویں دوست آئے ہن، انہاں اگے ریکویسٹ ہے کہ ساڑے چینل کی لازمی سو سبسکرائب کرنا، بیل آئیکن کی پریس کرنا، تاکہ تساں کی اساں جڑی نویں ویڈیو اپلوڈ کرساں، او تساں کی ایزیلی اس نا نوٹیفیکیشن آئی جاسی تے تساں تکی گھنسو۔ تے جب تک اساں نا نیو ولاگ اچھنا، تب تک اساں کی اجازت دیو۔